بقناة يوتيوبر مشهور في التيك توك، اسم اليوتيوبر مساعد. كتبوا عند البحث، اكتب مساعد العودة ويطلع لك قناته، واشترك في قناته بالتيك توك. اشتركوا اي واحد منهم، شفت اللي فوق او واحد. يلا اتمنى تكون بعدين. السلام عليكم. السلام عليكم ورحمة الله. سرنا في دربك سنين. توم سهو. ترى لا لا ترى لا لا. okay. شبزيني باناني. okay عارف، حلو. خلينا نحط له. ما اعرف. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. معكم سعد العودة، قناة جديدة، مقطع جديد. اليوم نلعب Free Fire. يلا يا شباب لا تنسون اشتراك و like زر الجرس. بسم الله. مكتوب عنوان المقطع لعبت Free Fire في ال squad مصنف ضد منو؟ بسم الله يلا نبدأ. ما شاء الله يجي مكتوب اخلف مو بسرعة يا كذاب. مسكين اليوتيوبر اللي هو اسمه مساعد العودة، مسكين مسكين مساعد. واحد كاتب ثلاث تعليق احلف احلف clash squad بسرعة. ونشوف تعليق. okay. السلام عليكم ورحمة الله وبركاته. ما لك غير ال sniper ياخذ. اليوم قررت ايش؟ بص يا غالي انا اتكلمت. okay نطلع. okay كذا بنكون راح نشوف دولبي. نبي نعمل تصويت، بس راح نعمل تصويت على المرة الجاية. توم سهو يعني من افضل ينزل فيديوهات. ترى لا لا ترى لا لا. كورة gamer. شبزيني باناني. اول شيء بنوريكم فيديوهات مساعد ودولة بتعليقات حلوة. اول شيء هنا توم سهو من احلى فيديوهات. okay هذا فيديوهات. السلام. اسمه مساعد العودة، هذا اسم قناته. الحين نتوجه على قناتي، اروح لما وراح احط بالله، راح نعمل تصويت وراح احط اسم اشخاص. راح نعمل تصويت على يوسف ومساعد اللي هو انا يعني. okay اول حاجة بنشوف الفيديو على اليمين ونشوف ودلنا رايكم في التعليقات. Vira lata, quebra, quebra, pega fogo, não espera, chão rachando sem galera. Bate bunda até miséria, bate bunda até miséria, bate bunda até miséria, bate, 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 pera, bate, bate, pera, bate bunda até miséria, bate. اللي تحت. وكم خطا حثثتها في خزي. راح نوريكم وصلنا 200 متابع. يلا. quente. Essa tá quente, a parada mais pra frente. Vem. المطر واستكبر له التان، يغني للمطر نبضاه وانا واقف. بس كذا انا عن نفسي كفاية. على الفن ما شاء الله كل الحين أملك نفسي ضرا ولا. ايوه الحين ندخل على ملف الشخصي. يلا okay، نصيحة لا احد يتحدى ب Free Fire عشان راح اهزمكم في لعبة Free Fire. خلنا ناخذ X ونطلع منه. يلا خلنا نطلع وندخل من جديد على التوك توك ونوريكم ما باقي شيء انا واوصل ل 200 متابع، وباذن الله راح ننزل عن اعداداتي في لعبة Free Fire وزل اللي يرمي. يلا حاشا. اغفر لأبي إنه كان من الضالين. حرفيا okay، هذا حسابي التيك توك واتمنى تتابعوني. حلو، وهذا حسابي الثاني، هذا هو اللي نزل عليه القرآن. وبإذن الله وأتمنى تعلموني كيف نسوي تصويت. لا تنسوا ال like يا أسطورة. كان معاكم يوسف أسطورة Gamer، مع السلامة.